سلام و درود و دراہ بات، گلیں راج مدام وشیانی منگیراں بات ئے، ہچ گم مگندات ئے۔ مارا یک سبسکرائبرے ہست، اللہ آئی ءَ سلامت بکن۔ مدام ہمائی زبان سرا ملانٹ، ملانٹ، ملانٹ۔ بابا ملانٹ ءَ روگ نہ بی، ملانٹ ءِ راہ اشیں، اے حالاں ایں۔ من تقریباً سے گلاٹی وران کت و چے بگوشاں، لہتے جمپ ممپ۔ یعنی ملانٹ ءِ راہ سک اذیت ناکیں، چہ دازن ءَ بگر تا تمپا، تو سوری، تا ملانٹ دازن۔ اے کشک انی انچو، یعنی بالکل مئے کرا نی اندازہ ما 2 منٹ راہیں، 2 منٹ راہ بی نبی دا ملانٹ کہ واجکار مدام گوشی برو۔ من شتگاں، اشی منی حالیں۔ اللہ زان ما چے وڑا سر بوتگاں۔ اے بالکل ملانٹ ءِ راہ انچو خطرناک، جنگل و پل و گاز و جاگے لیچ و مین، چے بگوشی۔ پدا ہم ما ہمے واجکار ءِ ہاتر شتاں ملانٹ ءَ۔ ملانٹ ءَ ما بالکل آئی ءِ نظارگاں، اشاں بالکل اے ملانٹ ءِ نظارگاں ما آئی واسطہ ندر کتاں۔ ما اے بالکل بران و ملانٹ ءَ، یک دگہ ملانٹ ءَ دگہ جاگہے و نیستا۔ ما آخرکار ملانٹ ءِ یک مسجدے آئی ءَ پیش داراں کہ اے مسجد ملانٹ ءِ مسجد ایں۔ بچاریت، دل ءَ شادان بکن، گل بکن۔ اے تئی پلیں ملانٹ راہ ایں۔ ما زاناں ہر ٹیم ءَ تو ادا گوستگ ئے۔ منی ہما جو واجکاریں سبسکرائبر، او بھئی، اے جاگہاں شر بچار، پدا کمنٹاں توکا بدے۔ اور اے ملانٹ ءِ یک شوکیں مسجدے۔ اولی مسجد ایں، ملانٹ ءَ چہ شروع بی، دیم پہ گومازی نیمگا۔ اولی مسجد ایں۔ تو من اے مسجد باز دوست بیت۔ تو ما اے مسجد ءِ چندے نظارگ کیپچر کو۔ پہ وتی ہمے پلیں سبسکرائبر ءَ کہ ہر وقت ءَ، ہر وقت ءَ ملانٹ ءِ نام ءَ گیپت کہ ملانٹ، ملانٹ، ملانٹ۔ اشیں وجہ تئی ملانٹ ایں۔ نی ملانٹ ءِ شوکیں مسجد ءِ نظارگ بچاریت۔ اگاں آئی ءَ دوست بوت تو لازم کمنٹ بداں۔ سلامت بات۔ سلام گلیں راج، ما ہمشیں شمارا برت۔ منی یک فالوور یعنی سبسکرائبر یا ہر وقت ملانٹ ناواگی، منی حالا نامی اکبر ایں، اکبر تگرانی۔ منی انداز من بیال بلا وت وت زان کہ اے ویڈیو خاص پہ ہمائی واسطہ بنائینتا ما۔ اور مدام گل بات ئے، شاد بات ئے۔ ما ہمسال مرچی چارے ما کم کے سفرے ملانٹ ءَ، منا گونڈکیں کارے استا اور ما شتاں مسیت نظارہ گپت و چند دیمی راہ نظارہ گپت، شما واسطہ ندر کتاں۔ ہر کجا ئے وتی خیال ءَ بدارے گوں شمے کستر ولید داؤد۔ اللہ ءِ مہر۔